هیله دارم جور رو خوشحال اوسید. تاسو خبری است چې له هیواد نه بهر افغاني رسنۍ رادیوګانې تلویزیونونه چاپي خپرونې ورځ په ورځ د افغاني مهاجرو په ټولنه کې زیاتېږي او د دې اړتیا ده ځکه چې نږدې میلیونونه افغانان له هیواد نه بهر اوسېږي، د دوی بچیان، د دوی کلتور و فرهنګ، د دوی افغانیت و اسلامیت او د دوی حقوق و وجایب او ضمناً له وطن سره د دوی رابطه د دغه رسنیو له لارې نه تأمینېږي. شنونده و بیننده های عزیز و گرامی رادیو صدای افغان، اجازه بدین که در کنار سلام و احترام به شما تبریکات صمیمانه تمام کارکنان رادیو تلویزیون صدای افغان از دنمارک حضور یکی از تلویزیون های جدید، حضور مقامات و دستاندرکاران یکی از تلویزیون های بسیار جدید، فعال و دلچسب که از انجمن حقوقدانان سراسری افغان ها در همه جهان جدیداً تأسیس شده و این واقعاً یک نیاز بود و این نیاز انجمن حقوقدانان سراسری افغان ها تامین کرد. مراتب تبریکی ما را بپذیرند و خوش هستیم که همکارای دیگه هم پیدا کردیم. رئیس انجمن حقوقدانای افغان در سراسر جهان که انجمن در تمام شاخه‌های در کل ممالک جهان دارد، جناب آقای میر عبدالواحد سادات، یکی از دیپلمات‌های سابق، یکی از حقوقدانای کشور ما، یکی از شخصیت‌های بسیار خوب و صمیمی فرهنگی ما با ما هستند امروز و اونا را تصادفاً در یک محفل دیدیم و خواستیم روی برایشان تبریکی بگوییم. جناب سادات صاحب سلام. سلام. صحت شما چطور هستید؟ صحتتان خوب است؟ بسیار زیاد خوش هستیم که همچو یک همت را و همچو یک تلاش مؤثر انجمن حقوقدانای افغان انجام داده. برای شما و برای تمام انجمن و همچنان برای کارکنان این رادیو تلویزیون قلب اظهار تبریکی داریم. تشکر. چه وقت تأسیس شد و چه اهداف را تحقیق میکنید؟ تشکر جناب وادو صاحب گرامی. من در گام اول به شما، به محترمه فیضیه جان اوسا و همچنان به همکاران شما احترام تقدیم میکنم و اظهار سپاس میکنم. از نام انجمن سپاس میکنم و همچنان از نام بورد مشورتی تلویزیونی حقوق و در این حال جا داره که از مجموع همکاری های شما در تمام این مدت با انجمن سراسری حقوقدانان افغانستان من تشکر میکنم. شما همیشه صدای انجمن ما بودید، همیشه همکار بودیم، لطف کردیم و از طرف خود و از طرف انجمن اظهار سپاس. زنده باشید. جناب وادو صاحب، تلویزیون تقریبا بیشتر از 3 ماه پیش ایجاد شده و به نام تلویزیون حقوق. نشراتش در یوتیوب و در فیسبوک هست. البته در بعض مجاری دیگه هم که وجود داره پخش میشه. در احوال فعلی در حدود یک برنامه رسمی ما روزهای پنجشنبه داریم. البته مطالب هم در یوتیوب تلویزیون حقوق گذاشته میشه. انگیزه اساسی برای تأسیس از این انجمن این موضوع است که شما دقیق میفهمید که مسئله اساسی در افغانستان بحرانات بزرگی که دامنگیر مقیم افغانستان است. بخش اساسی از این عبارت از بحران بزرگی حقوقی در افغانستان، بحران مشروعیت، فقدان حاکمیت قانون، عدم استمرار قوانین قبلی و نبود قانون اساسی است. به او خاطر انجمن یکی از وظایف اساسیش در گذشته و حال هم مسئله مبارزه به خاطر
وقتی که بیخی قانون وجود نداشته باشه به صورت طبیعی حالتی که به وجود میاد متاسفانه همین حالت است که افغانستان در یک انزوای بسیار شدید به این دلیل قرار دارد. اگر این انزوا دوام بکنه معنایش است که افغانستان میره به طرف متاسفانه به طرف دستاندازی، یعنی زمینه پیدا میشه برای دستاندازی های بیرونی به طرف جنگ های نیابتی. فکر میکنین یعنی هدفی است که تلویزیون حقوق دمی موارد نشرات دارن؟ بله، در تلویزیون حقوق نشراتش هم بحثای مسلکی مطرح میشه، یعنی مثلا خود همین مسئله ضرورت قانون باید توضیح شود. در داخل افغانستان هم میفهمیم که حقوقدانا تشریف دارن، وجود دارن، با انجمن ما روابط دارن، دست تفقد از اونا و انجمن است و انجمن هم معلومدار توجه اساسیش به او هم مسلکان عزیز است. اما بورد نشراتی ما کسانی هستند که در بیرون هستند، بیرون از افغانستان هستند و در عین حال یک تعداد حقوقدانای بسیار برجسته افغانستان که در عین حال اینا اهل رادیو تلویزیون هستند، ژورنالیست ها هستند، اینا هم دست تفقدشان به این تلویزیون است. مثلا شما حتما مشاهده کرده باشین که دومین یا سیومین برنامه ما جناب فرید شایان تشریف داشتن، شرکت کردن و اونا همو راهنمایی های خود به این مسلک های جوان به این بورد نشراتی ما برای از اینکه گردانندگان ما و حقوقدانان برجسته جوان هستن معلوم دار در این عرصه تجاربشون نیاز داره که از تجارب بزرگا بیاموزن. گردانندگان موفق هستند، محترمه نجلا جان تیموری، محترمه سیما جان سید زی، همچنان جناب قاضی سید عبی، اینا برنامه سازها و گردانندگان هستند. بخش تکنیکی محترمه توبا جان هاشمی، محترمه امید نظری، اینا تشریف دارن. جناب تمیم ابوی هم کار ما هستن در این بخش ما دارن، میفهمیم که زیاد اونا ممارست دارن، بلدیت دارن، اما معلوم دار که در پهلوی جوانا تجارب قبلی اگر شما توجه کرده باشین لوگوی انجمن وقتی که پخش میشه بخش دری از او به صدای جناب عبدالله شادان است، ژورنالیست سابقه دار و در این حال حقوقدان سابقه دار افغانستان. و جناب سادات محترم دغه تلویزیون هر ورځ خبرونه لري که نه څنګه؟ نه، په اوس وخت کې په هفته کې یو وار موږ نشرات لرو، پنجشنبه په ورځ 8 بجې په ماښام. مستقل کانال ده که د بل کانال په منځ کې دوی نشرات لري؟ نه، دا بالکل مستقل کانال ده، همې په یوټیوب کې راسن خپور کیږي، هم فیسبوک او هم په دغه نور مطالب چې دي دا. ډیره زیاته مننه جناب سادات صاحب محترم، خوشحاله شولو او قدرمن دوستانو ته هم بلنه ورکوو چې د حقوق تلویزیون چې د هرې کورنۍ له ارزښتونو سره په تماس کې ده او په اړیکو کې ده دا ویې ګورئ او په پیاوړتیا کې به یې ټول موږ او تاسو برخه اخلو. ډیره مننه قدرمن هیواد دوست صاحب، ایله من یم چې موږ او تاسو په مشترک واقعا وکولی شو چې د افغان او افغانستان غږ به اوچت وساتو. همداسې ده صاحب، د افغان غږ راډیو تلویزیون تل ستاسو په څنګ کې وو او انشاءالله چې اوس به هم معلومدار تر پای به موږ در سره اوسو. ډیره مننه جناب میر عبدالواحد سادات په ټوله نړۍ کې د افغان حقوق پوهان د ټولنې رئیس. ډیره مهرباني.